برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ درود پاک پڑھی اللہم صلی علی سیدنا وعلا لسیدنا مولانا محمد مبارک وسلم علی صلاة و سلام علیک سیدی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم حضور اسٹیج پر جلوہ فروز ہو چکے ہیں ہم اور آپ ان کے چہرے کی زیارت کر رہے ہیں شاعر لکھتا ہے اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے اسلام کا وقار اسی گھر کے ساتھ ہے اسلام کا وقار اسی گھر کے ساتھ ہے اور پیاسے نہ ہم رہیں گے محشر میں دیکھنا پیاسے نہ ہم رہیں گے محشر میں دیکھنا اپنا بھی رب ساقی کوثر کے ساتھ ہے اور آل نبی کو ذات نبی سے جدا نہ جان آل نبی کو ذات نبی سے جدا نہ جان ہر موج کا وجود سمندر کے ساتھ ہے ہر موج کا وجود سمندر کے ساتھ ہے درود پاک پڑھی اللہم صلی علی سیدنا وعلا سیدنا مولانا محمد مبارک وسلم علیہ صلاة و سلام علیہ سیدی یا رسول اللہ چند اشعار ہیں سماعت فرمائے جدو سیدان تک نینا سانو سرکار دس دینے جدو آلے رسول کا دیدار کرتے ہیں تو ان میں ہمیں ہمارے آقا کا جلوہ دکھائی دیتا ہے جدو سیدان تک نینا سانو سرکار دس دینے جدو سیدان تک نینا پر کہیے سبحان اللہ ہے چہرہ پاک بدونا اینا دے پاک نانے دا ہے چہرہ پاک بدونا اینا دے پاک نانے دا سلمان میں آ کے بہاری نال پلکا دے دیکھیں کیا شان ہے دیتی سلمان میں آ کے بہاری نال پلکا دے دیتی بواری نالے
जदों सैयदां नूं तकनेगा सानूं सरदार दिस देने सखी हसनैन दिस देने अली करार दिस देने मन कमर का आप शेर समाप्त फरमाए। मैदाने करबला का नक्शा शायर ने खींचा है। शायर लिखता है यजीदाना बचा कुछ नहीं ते सैयदादा गया कुछ नहीं। अरे यजीदाना बचा कुछ नहीं ते सैयदादा गया कुछ नहीं। सखी हसनैन दिस देने अली करार दिस देने। और कदी छड़या जे ना यारो नबी दी आल दा दामन कदी छड़या जे ना यारो नबी दिया दामन कदी छड़या ना यारो नबी दी आल दा दामन लियाकत वर्ग बे गुण के ए पालन हार दिस सैयदा नूं तकने सानू सरकार दिस देने अली करार दिस देने सखी हसनैन दिस देने।